اسلام عليڪم ڏسڻ وڏي نيوز نيٽ ورڪ ۾ ڀليڪار خبر شيئر ڪندا هلون ٽنڊو الهيار کان وانا وزيرستان بارڊر تي دهشتگردن ۽ ملڪ دشمنن سان مهاڏو اٽڪائيندي ٽنڊو الهيار لڳ ڳوٺ موسيٰ خان پتافي جو فوجي جوان علي غلام پتافي ولد محمد ملوڪ پتافي شهيد ٿي ويو. شهيد جو مڙهه آخري رسمن لاء سندس اباڻي ڳوٺ فوجي دستي سان مٽي ماء حوالي ڪيو ويو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء وزٽ ڪريو اسان جي ويب سائيٽ مسٽر وڏي نيوز نيٽ ورڪ. اڇي صحت اڇي کاني ڪي ضمانت هي پھر دير نه ڪيجيئي ابھي مدينه ريسٽورنٽ ميسن بڙي پر تشريف لائي اور بنوائي اپني مرضي ڪا کانا پروپرائيٽر الطاف ڪنڀر ميسن بڙي.